رکے شہ تو پردے سے آواز آئی کہ پردے میں آ تجھ سے پردہ نہیں، کہا اس کو آغوش رحمت میں لے کر، جو تیرا نہیں ہے وہ میرا نہیں، کہا اس کو آغوش رحمت میں لے کر، جو تیرا نہیں ہے وہ میرا نہیں۔ اور جناب موسیٰ کلیم اللہ رب کے اعلاذت ہو کرے، اللہ کے منتوں تو کرے، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ موسیٰ کلیم اللہ رب کے منتوں تو کرے، اللہ کے اعلاذت ہو کرے، او مجھا رب مجھو سینوں کھولے چھڈ۔ لفظاً تے غور کرنا، رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ موسیٰ کلیم اللہ جی دعا ہے، مفہوم عرض کرے رہے ہو ہاں، یا موسیٰ کلیم اللہ رب کے عرض تو کرے، مولا مجھو سینوں کھولے چھڈ، مجھے معاملے کے آسان کر، مجھے زبان جی گنڈھ پرے کر، مجھے ڈالن میں اثر پیدا کر، تو مجھوں گالیوں بدھی ماروں اثر قبول کن۔ موسیٰ کلیم اللہ منتھوں تو کرے، مولا مجھو سینوں کھول، پر ماں صدقے ونیا مدینے جے میرتا جو بنا مطالبے جے رب فرمائے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ موسیٰ کلیم اللہ تو جائے، مولا مجھو سینوں کھولے چھڈ، قرب کرنا مجھا مولا مجھو سینوں کھولے چھڈ۔ اے بنا مطالبے جے رب پانچے محبوب مدینے جے می رکھے تو فرمائے مجھا محبوب ماں تو جو سینوں کھولے چھڈیو، ماں تو جا پار کھڑی چھڈیا، ماں تو جے مرتبے ایمان ذکر کے بلند کرے چھڈیو۔ اور جناب ابراہیم خلیل اللہ رب کے منتھوں تو کرے، لا تخزنی یوم یبعثون۔ چمدو حل سبحان اللہ۔ ابراہیم خلیل اللہ اللہ کے عرض تو کرے، لا تخزنی یوم یبعثون یوم لا ینفع مال ولا بنون الا من اتى اللہ بقلب سلیم۔ جناب ابراہیم خلیل اللہ رب کے عرض تو کرے، مولا ماں کے قیامت میں خوار نہ کجائیں۔ یہ عاجزی اللہ جے نبی جی، نبی تو پاک ہے، یہ عاجزی نبی جی عرض تو کرے اللہ کے مولا ماں کی قیامت میں خوار نہ کجائیں۔ اللہ جے در تے روئے تو عرض تو کرے، منتھوں تو کرے، اہدے بنا مطالبے جے رب اعلان کرے چھجو، یوم لا یخزی اللہ النبی والذین معہ۔ او مجھا محبوب قیامت جے دہاڑے ماں تو کھے دکھو دی ہن دیکھاری دم، مجھا محبوب تو کھے بھی ماں دکھو دی نہ دیکھاری دم، پر تجھے وفادارن کھے بھی دکھو دی ہن دیکھاری دم۔ نورہم یسعی بین ایدیہم و بایمانہم۔ پروٹوکول مدینے جمیر جو، پروٹوکول مدینے جمیر جو۔ نورہم یسعی بین ایدیہم و بایمانہم۔ صدر مملکت جی گاڑی دیا اگیاں پویاں پروٹوکول میں پولیس جوں گاڑیوں، رینجرز جوں گاڑیوں، ملٹری جوں گاڑیوں، آرمی جوں گاڑیوں، ایجنسن جوں گاڑیوں، پرائم منسٹر جی سواری گزر کندیا اگیاں پویاں پروٹوکول میں پولیس جوں گاڑیوں، چیف منسٹر جی گاڑی اگیاں پویاں پروٹوکول میں پولیس جوں گاڑیوں، آرمی جوں گاڑیوں، رینجرز جوں گاڑیوں۔ رب تو فرمائے نورہم یسعی بین ایدیہم و بایمانہم۔ اے اللہ جے محبوب جو پروٹوکول جرے قیامت جے دہاڑے مدینے
हलंदी साईं जे सवारी जे आडो भी नूर हुंदो पोयां भी नूर हुंदो साजे भी नूर हुंदो खाबे भी नूर हुंदो अल्लाह जे महबूब जो प्रोटोकॉल नूरुहुम यसा बैन ऐदीहिम व बिईमानिहिम दाढ़ियां चवनो सुभान अल्लाह सैयदे कायनात की तारीफ में छा बयान करे सकदुम जिसका नहीं है कोई सानी वो रसूल जल्दी जल्दी गालाए तो मैं जल्दी तुझी जान सजाना बाबा से बुलंद चमदो हल जिसका नहीं है कोई सानी वो रसूल दीन फितरत पर है जिसकी हुक्मरानी वो रसूल जिसका एक एक सांस कानून इलाही वो रसूल जिंदगी भर जो रहा बनकर सिपाही वो रसूल फक्र को जिससे है हासिल फक्र को जिससे है हासिल कज कुलाही वो रसूल गल्लबानू को अता की जिसने शाही वो रसूल जे पाक मोहम्मद के कदमन जे सदके वक्त जा धनार उम्मत जा इमाम बन जी विया मदीने जे मीर सां निस्बत पैदा करना